طبیعت روزی گرم و سرد دارد میگویند. این به آن معنای است که روزگار انسانیت یک رنگ نیست، پر از پستی و بلندی ها هست و انسان در راهی که انتخاب میکند با هر کس می نشیند و به هر جای می رود و موفقیت در آن لحظه به او دست می دهد که او در این راه با تمام میل حرکت کرده باشد. بیننده عزیز، در برنامه نوبتی پیراهن پیرامون حیات و ایجاد هنرمند قصه میکنیم که نوبسته از گردش های روزگار صنعت را دوست داشته است و پیراهن را طی نموده است. چنین مسد زمان که غزل‌های نویده تر نوشته بر شما. هاشم تاج‌الدین کارمند انسامبل فلک شهر کولاب است. سالهای زیاد است که در این انسامبل فعالیت میکند و در برابر دیگر همکاران خویش در رشد صنعت مردمی نقش می‌بازد. او در سرخوزی به نام لنین امروزه رودکی شهر کولاب به دنیا آمده است. سالهای بچگی این هنرمند در زادگاهش سپری می‌شود. او یاد دارد که هنگام نورسیش همراه والدین که مهنتکش بودند و در سرخوز کار می‌کردند برای چیدن سیب و انگور می‌رفت. دهه ما یک دهه بود که همه باغ و راغ و سیب و انگور بود. باغ دا می رفتیم، در باغ کار میکردیم، انگور میچیندیم، سیب میچیندیم. خیلی در مکتب میونه میخوندیم، مکتب بود، مکتب میومدیم با باغ میرفتیم، در باغ انگور میچیندیم، انگور را بخوش تازه میکردیم، درختها را تازه میکردیم. پدر و مادرم در امو صحرا کار میکردن در باغ راغ امو دهه. سالهای مکتبخانه هاشم تاج‌الدین از زمره آن نورسانی بود که خواندن فن‌های گومانیتری را دوست می داشت و این قابلیت او از نگاه استادان مکتب دور نمی‌ماند. همیشه او را در محفل‌های مکتبی برای خواندن شعر و نوازش دوتار دعوت می‌کردند. محبت صنعت از همان روزگار در دل کوچک هاشم خردسال جای می‌یابد. بیشتر زبان ادبیات دوست می داشتم، برای که در او کتاب زبان ادبیات چندین شعر دیده میشید. همون شعر از یاد میکردم، زمزمه هم میکردم در وقتی بچگی. در مکتب هوسکاری معلم محمدلا میگن به شیخ رحمتی بابای فیض‌الله ارتیست میگفتن. در امو وقتی امو پیش ما به همراهی معلم محمدلا میرفتیم، در امو خانه او میرفتیم، مکتب او میرفتیم. در امو مکتب هوسکاری بود که همه زمزمه ها را خطی معلم محمدلا میکردیم در وقتی طلبگیمون. غریبی کوی سخت است ای برادر، غریبان را مکن دار و مازار. سحر خستم در این خانه کشادم، بدیدم یک جوان خفته بیمار. سرش را بر سری زانو نهادم، لبانش را ببوسیدم پدروار. بگفتم ای جوان اصلی کجایی؟ بگفتا اصلی من از شهر بلغار. بعد ختم مکتب میانه زندگی همین گونه رنگ میگیرد که هاشم برای پیشبرد روزگار کسب ساختمانچی را انتخاب میکند، ولی با این انتخاب نمیتواند محبت صنعت را در دل خویش گوراند. پیوسته مطالعه می نماید و همیشه در معرکه های دوستان و همدیگان محفل آرایی می نماید. در گوشه و کنار کشور عزیزمان هنرمندان به مثال هاشم تاج‌الدین زیاد هستند که زندگی امکاناتشان نداده تا به شهر آیند و کار و فعالیت داشته باشند، ولی خدمتشان در نزد مردم دیار کلان است. روزگارشان آموختنی هست و ایجادشان مکتب را میماند. برای صاحب استقلالی وطن قرار داریم و مخصوصاً اعتبار به کسب و هنری امروزه خیلی در سطح بالا مانده شده است. در برابر همین چنانه که معلوم است، خیلی که میگویند این از زبان خلق گرفته شده است، گنج در ویرانه، یعنی که گنج در
عمق زمینم پیداست، در آسمانم معلوم است که هنر این چیزی والاترین است و از این گونه زمره آدمان من چنانه که خودم آگاهی دارم و میدانم به این شخصیت ها داخل می شود. یکی از برادران ما که دیر باز من از خوردی گویم خطا نمیکنم با هاشم تاج‌الدین رابطه دوستی دارم و آن کس در برابر هنرمند بودنش سخنفهمی خوب هست، درک ادبیات دارد، معنی را خوب میفهمد، معنی را خوب قبول میکند. از اینجاست که من راستی بسیار دوست میدارم این شخصیت را. نقش انسامبل فلک شهر کولوب در رشد صنعت فلک و تربیت جوانان فلک سراکلان است. همزمان محض همین گونه انسامبل ها سبب می شوند تا نازکترین ابیات خلقی با سبک و اصول خاصه در منطقه های گوناگون کشور حفظ بگردد. نقش این انسامبل در رشد موسیقی سنتی در منطقه و اینچنین جلب استعدادهای نوی فلکان خیلی زیاد است. البته از این انسامبل بنده دیدن کردم و دیدم میدونم در آنجا بسیار یک هنرمندان کسبی فعالیت دارند و آنها می توانند که در آینده نمونه های عالی فلک را پیدا کنند و رشدیان. و نگفته نماند که هاشم تاج‌الدین نیز در همین هیئت انسامبل کار و فعالیت میکند و بسیاری از نمونه های فلک رو یعنی ضمن غزلخوانی توسط همین انسامبل من اجرا کرده است. سبب به صنعت رو آوردنش را هاشم تاج‌الدین با محبت پیدا نموده‌اش نسبت به هنری هنرمند معروف تاجیک آدینه هاشم میداند. او میگوید که از خردسالی تمام فتحه های ثبتی آدینه هاشم را پیدا میکرد، آنها را گشته و برگشته گوش میکرد، آهنگ های این هنرمند را مینواخت و در توی معرکه ها سرودهای او را میخواند و این محبت بود که او را دوستانش هدایت میکنند برای فعالیت کردن با انسامبل فلک شهر کولوب. بهره میگیری همانا او اگر دانا بود. هاشم تاج‌الدین از زمره آن هنرمندان است که غایبانه در مکتب هنرمندی آدینه هاشم کمال یافته است و آموزش پیوسته کلام بده و همنشینی با اهل صنعت سبب گردیده تا او تواند در برابر آهنگ‌های آدینه هاشم چندین آهنگ‌های دیگر ایجاد نماید و همراه انسامبل آنها را در خزینه رادیو و تلویزیون ثبت کند. تماشای شادروان آدینه هاشم، هر وقتی که آدینه هاشم رادیوی مایتکک بود در رادیوچه میخواند تا تمام شدن امور را در کجایی که بودم میرفتم آدینه هاشم گوش میکردم. خود در تلویزیون او حین با ما بچه بودیم همه تلویزیون نداشت اکا، همه نداشت، ما شخصا نداشتیم. میرفتیم خانه همسایه میگفتن که کنسرت آدینه هاشم تا کنسرت بوشیدن در خانه همسایه آدینه هاشم گوش میکردم. بیشتر سرود یک شب مجنون به خلوتگاه راز، گفت ای پروردگار بینیاز، نامم از بهر چی مجنون کرده ای؟ این دل غم دیده پرخون کرده ای. میبری هر شب بگردون نالیشم، ساختی خار مغیلان بالشم. هاتف گفتا ای مردی غریب، از محبت کردمت این غم نصیب. کاری لیلی نیست این کاری من است، حسن خوبان عکس دیداری من است. استاد یکی از دوستداران هنری استاد فلک موسیقی سنتی فلک آدینه هاشموف هستند و در پرتو ایجادیات استاد آدینه هاشم دائم تلاش میکنند که مثل استاد یکی از غزلهای پرمضمون و پرمحتوای انتخاب نمایند و برای هواداران و شنوندگان این ژانر معمولی مردم تاجیک
гардонанд ва фикр мекунам ки устод дар репертуари худ дар таҳризии суруду оҳангҳои худ бисёр як ғазалҳои пурмуҳтаво, ғазалҳое ки бисёр як маънову муҳтавои баланд дорад интихоб мекунанд ва оҳангбандӣ мекунанд, пешкаши ҳаводорони ин жанри мусиқии олии тоҷик мегардонанд. дар санъати овозхонии мусиқии суннатии тоҷик ё худ дар мусиқии суннатии тоҷик равияи овозхонӣ бисёр ҳунармандон, бисёр овозхонони машҳур дар таърихи санъати мусиқии суннатии тоҷик арзи ҳастӣ карданд ва то имрӯз ҳам фаъолият доранд ҳар кадомаш. то он ҷое ки ман бохабар ҳастам, дар минтақаи Кӯлоб, дар Хатлонзамин ва хусусан дар шаҳри Кӯлоб, бостонии Кӯлоб бисёр ҳунармандони варзида дар соҳаи ҳам навозандагӣ ва ҳам сарояндагӣ дар тоҷикистон маъмул ҳастанд, машҳур ҳастанд ва унвонҳои зиёдеро ҳам соҳиб гаштаанд ва дар доираи агар ансамбли фалаки манотиқи Кӯлоб суханронем агар, дар ин ансамбл ҳунармандони хеле варзида чун ҳунарманди мардумии Тоҷикистон Давлатманд Холов, ҳунарманди мардумии Тоҷикистон барандаи ҷоизаи ба номи Абабулло Рудаки Файзалӣ Ҳасанов ва ҳунарманди халқии Тоҷикистон Сурайё Қосимова ва амсоли инҳо боз ҳунармандоне ки аз манотиқи гуногуни вилояти собиқ Кӯлоб дар ин ансамбл гирд оварда шуда буданд ва ман то он ҷое медонам дар водиҳо бисёр ҳунармандони хеле хушовоз, хушсалиқа, донандаи мусиқии суннатии тоҷик, донандаи масалан ашъори шоирон ва махсусан классикон хеле зиёд аст ва яке аз ҳамин хел донандагон, ҳамин хел ҳунармандон ки овози хеле дилчаспу дилнишин дорад, ин акаи ҳошим Тоҷиддин мебошад. намак дар конҳо ширин ҳар аз шаду шакар гардад, ҷигарҳо хуш шавад то як писар мисли падар гардад. дар зиндагиаш тавонистааст то ҳунарманди дигареро ба воя берасонад. имрӯз фарзанди ӯ Комрони Ҳошим аз зумраи ҷавонони ҳунармандест ки бо пешниҳоди таронаҳои хоса ном баровардааст. падар бо умед ба писараш менигарад ва ором аз он аст ки орзуву умеди амалӣ накардаашро фарзандаш амалӣ мекунад. сафедори баланд як нав дарю сад барги тар дорад, писар дар роҳиш тафтад, чӣ паррои падар дорад. кас тавонистанд ки дар доираи оилаи худ, дар муҳити оилавии худ як фазои хеле бузурги иҷодиро фароҳам созанд, албатта тавассути ҳунару истеъдоди худ ва мактаби устоду шогирдӣ. аз он шаҳодат медиҳад ки акай Ҳошим дар муҳити оила, дар умуман муҳити минтақаи Кӯлоб бо як сабку услуби хеш хеле маҳбубият пайдо кардааст ва шиносоии банда аз солҳои хеле барвақт шурӯъ гардид. сабаб дар он буд ки фарзанди он кас Комрони Ҳошим таҳсилкунандаи консерваторияи миллии Тоҷикистон мебошад ва дар бахши фалак дар дасти банда консерваторияро хатм кард ва ин дастпарвари худи касби падар аст
ва падар тавонист ки чунин шогирдонро чунин фарзандонро ба камол расонад ва дар ҷодаи ҳунар ман гусел кунад. дар чандин маъракаҳо бо ҳам будем. бисёр овози ғулғуладори хуб ҳам дорад ва овози инро устод Одина Ҳошим ҳам меписандид, дӯст медошт. ва ин кас яке аз мухлисони бисёр ашадитарини устод Одина Ҳошим бигемам хато намекунем. ва акаи Ҳошим барои чӣ маро дӯст медорад? Чунки манам низ шогирди Одина Ҳошим ҳастам. ва ҳар боре ки мо бо ҳамдигар агар вохӯрӣ кунем, ҳатман аз устод ёд мекунем. ҳатман аз ғазалҳое ки устод хондааст ёд мекунем. ва ин кас боз як хислати хубе дорад ки ҳамун сурудҳое ки дарки маънӣ доранд бисёр қабул дорад. ва ба манам мегӯяд ки акай Файзалӣ фалон ғазал, фалон сурудро ман гӯш кардам, бисёр дар сатҳи баланд шумо хондед. хай ҳамин аст. агар ки сурудеро ки маънӣ надорад, вай умри кӯтоҳ дорад. барои ҳамин аз ин ҷост ки ин касҳо дар тӯю маъракаҳои мардумӣ мардумро шод мекунанд, маъракаро обод мекунанд. дар ансамбли фалаки шаҳри Кӯлоб 10 сола ки ман кор мекунам, роҳбаладмон Тоиров Фирдавс, директори амо корхонаи мо, дар ансамбли фалак бо ҳамроҳии ҳамаи бародаро, ҳамкоро мара дастгирӣ мекунанд. хай алал хусус Каримов ҷангӣ ки доирачии машҳури шаҳри бостонии Кӯлоб аст, вақте ки ман дар уҷа кор мекардам, одамон мегуфтанд ки хай и Ҳошим синни солаш ба ҷое расидааст, и дига шояд удабаро набоша. ман дар ин муддати 10 сол мара ҳамо одами гуфтагим Карим ҷангӣ бисёр бародари наздикай ёрдамои бисёр кард. хулоса ҳамо ҳамнишино, ҳамкоро ҳамашон мара ёрдами бисёр карданд. шахсе аст ки ҳозирҷавоб аст ва бисёр рубоиву ғазалу қиссаву наъту ҳамин жанрҳо бисёр хуб иҷро мекунад ҳамин жанрҳоро бо асбоби думбраи тоҷикӣ ва овози хеле хуш ҳам дорад. ман дар бисёр чорабиниҳое ки аз ҳамун ансамбл ё ки аз ноҳияҳо ба душанбе мебиёянд, дар чорабиниҳои сатҳи ҳукуматӣ баромад мекунанд, аллакай овози иноро мо аз ҳамунҷа аз он чорабиниҳо ҳам мешунавем ва ба мо маъқул ҳастанд, дӯст медорем, чунки ино бештар ба ҳамун сабки хос миллии тоҷикӣ сару кор доранд, хос ба анъанаҳои қадимии мусиқии суннатии мо сару кор доранд ва аз ҳамин доира берун намебироянд. سوتو طرب لحظه ماتم نمیزنم، فریادی غم برفتنی جانم نمیزنم، فرزندی خود تلانم و اولادی رودکی، ننگی وطن بگردنم و خم نمیزنم، ننگی وطن بگردنم و خم نمیزنم. خبر کن ای ستاره یاری ما رو، خبر کن ای ستاره یاری ما رو، کی دریابد دلی رنجوری ما رو. خبر کن آن طبیبی عاشقان را، خبر کن آن طبیبی عاشقان را،
که تا شربت دهد به ماری ما را. بگو شکر فروشی شکرین را، بگو شکر فروشی شکرین را، که تا رونق دهد بازاری ما را. اگرچه دشمنی ما جا ندارد، اگرچه دشمنی ما جا ندارد، بیسوز آن دشمنی جانداری ما را. بیا ای شمسی تبریزی تبریز، بیا ای شمسی تبریزی تبریز، بدان و روح دیداری ما را. بدان و روح دیداری ما را. گفتن نماند که در چندین کنسرت ها و چورابینی های سطح ناحیوی، سطح شهری و جمهوریوی با همراهی استاد هاشمی تاجدین شرکت ورزیده بودیم. در آنجا با همراهی پسرشان که کنسرواتوری ملی تاجیکستان را کامران هاشم ختم نمودند، یک چند سرود و آهنگ های زمزمه، یک جای زمزمه نمودند که بسیار یک متن های والا داشت و البته که پسند هواداران این ژانری بانفوذ گردید. روز شود که آه برآید ز کوه ما، گیرد غباری خاکی لحد گردی روی ما. از مرگ ما چه مدت 3 روز بگذرد، در هج کوه کس نکند جستجوی ما. امروز هاشم تاج‌الدین در فصل کمالات است. همیشه مطالعه میکند و ایجاد. همیشه شکرگزار از آن است که گلگشت‌های وطن خویش را سبز می‌بیند و هموطنانش را خندان. ما وطن را بس دلارا ساختیم، بهز گلگشت موسلا ساختیم. هیکل سامانی پرقدرتش قد به گردون زی آب طلا ساختیم. به وطن دل شاد و خندان نیست، شام تاریک اخترستان نیست. یک قدم دور از دیار چون بهشت، زندگی پرفیض و احسان نیست. با وطن هر روزی ما سر می شود، دل زی آب تازه اش تر می شود. دیده استقلال و وحدت صلح را، خلق در کارش مظفر می شود.